اچو اچو ڏسو ماشاءالله سيٽنگ ۾ لڳا پيا آهيون. السلام عليڪم. وعليڪم سلام. فنڪار ڪهڙو آ بابا تان؟ سائين اسماعيل. فنڪار ڪهڙو آ بابا؟ فنڪار هي اسين تان ويو ويو. هي پنهنجي سر پاڻ آ فنڪار. ها ها هي اسان به تان جي فون جو تان ڪئي. ها. اسان به تان جي ڪري سيٽنگ ڪري ويٺا همت ڪيو جان ڇڏايو. ڀلا هاڻي سيٽنگ ڪري تان جي جان ڇڏايو ته ٻيو فرڪار به آهي. گيت اسان جو اهڙو ٺاهيو. شو ۾ ڪرڻو آ ادي کي شاعري ادي ڪئي آ. سائين هي ڪروما هي خرچ ڪيو آ اسان. هي ڪروما تي آ سسٽم تان جي اسٽيج اهڙي لڳندي جو وي وي آء پي تون پاڻ کي نه سڃاڻي سگهندين هي مان آهيان يا ٻيو آ. اڇا معنيٰ پوئتو جيڪو بيڪ گرائونڊ جيڪو ٻيو هوندو. صفا چينج. ۽ اڳيون ماڻهو به هوندا. ٺيڪ آ تان سيٽنگ ڪيو سائين. بس سيٽنگ ٿيل آ چلو تان بس هي صرف اسان ڪيمرا هتي سيٽ ڪيون. همت ڪر بابا همت ڪر. ڪم اهڙو ڪري ڏيکارجي صفا مان کي وي آء پي. تون دلجاء ڪر بابا. هيرو ڪم ڪيمرا سيٽ ڪر ڇوڪرا. آئو بابا آئو آئو. رزل صاحب پهريون ڏس بابا تون هيڏي ته ٿي نه يار هيڏي ته ٿي نه مان ته چهري ڀلا هاڻي هن ڪري تنهنجي چهري کي پوء ڏسون ٿا هلي هيڏي ته سيٽنگ ته ڪيون نه پويون مان به ايندم نه آخري مصري ۾ يار آخري مصري ۾ ايندين نه ڪنڊي ٺهرايون گوڙ ڪنڊي نه مان ائين گهوريندم نه رڳو کڻي ويندم نه. ها پوء هيڏي ٿي وي نه هيڏي ٿي وي هلي اصل ڳالهه اها آهي ڪنڊي ٺهرائي اچان ته فنڪار کڻي وڃي. بابا سيٽنگ ته ڪرڻ ڏي نه هيڏي ٿي پهرين چڪر ڇو ڪرندي آهي. نه ڇو. تنهنجو ڪم ئي نه آهي نه هيڏي ڪيمرا نه تون هيڏي ٿي وي هيڏي ٿي وي مان هو ڪيمرا کڻائي. هاڻي مان بس وٺي ٿو اچان فنڪار کي ها بس اهو. اصل هر شيء اوڪي ٿي ويو آ بابا ماشاء الله ڇوڪرو رڪارڊنگ وارو اهڙو آ جو ڪم کي ائين صفا کڻندو کڻندو. ها. گانو به اچو هر شيء اوڪي ٿي ويو آ چلو هلي بيهجي نه لپسنگ ٽائيٽ ڪجئين ڪم تي پٽي جئين. جيڏو مان گاني تي محنت ڪئي. ماڙو پر ڪرو ڪيو ماڙو پر ڪرو رس ساجي اهو ڪيو پر ڪرو ماڙو هرو پر بيٺا هر ماڙو. تو ماڻهو هتي ڪاٿي آهن لعنت پوي شال هتي ڪاٿي هتي ته اپجيا بيٺا آهن سيٺ آهين بيٺا آهن ڪاٿا. تو ته هلي ڪري بس هاڻي بسم الله ڪري بيهه بس ائين. ماڻهو پر ڪرو پر ٿيو ٿو ڪيو بابا. آواز کي ڇا ٿي خدا جي دعا ٿئي هتي ته صحيح آهي پر هتي آواز کي ڇا ٿي ويو. آواز. اوڪي آ. آواز اوڪي آ. هيڏي ڇڏي ٿو ٿورو. اهو. بيت بيت. ڇا ها. هي آهي نه اوڪي آ. اوڪي اوڪي آ. بس هن وارو اوڪي رکڻو آ ڇا. سائين اچي ويو سائين هن وارو سائين. سائين سيتا حڪم بولايا. ميڪو. هي هو ٿي. سائين صاحب غصا. ڪمپني جو مالڪ اهو ٿي. سر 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 سائين اسان جو وڏو بابا ڪمپني جو مالڪ هي آ. سائين شو ڪرڻ آيا آهن فنڪار هي انهن جو شو ڪري وٺون. معنيٰ هاڻي اهڙا فنڪارن جا به شو ڪيو ته هي ڪمپني هلندي. بابا هاڻي اسان روز هاڻي پيتل آ ته شرم نٿو اچي اهڙن فنڪارن کي ڪمپني هلائيندو منهنجي. سائين بس سڀاڻي ئي مٽائي ٿو ڊائريڪٽر چينج. سائين غلطي ٿي وئي سر. هاڻي ڪرائي نه گلا اسان جي هاڻي هي ڳائي سگهندو. آئي بيچي بيچي ها آئي بيچي ادا مائڪ ڏي ادا مائڪ ڏي. سائين مائڪ سائين مائڪ سائين جلدي. بوتل خالي لڳي پئي آ. مائڪ بوتل لعنت خالي ناهي. ٻڪري وڪڻي اهو ڪلام ڪيو اٿم ته توکي هڪ گيت هڪڙو هڻايان پوء ائين معنيٰ هلي ڪو فيس بڪ سائين تان فنڪار سان گڏ بيٺا هوندو يقين. نه مان پري ٿيان ٿو. ٻار پري ڪيو گور کڻن ٿا پئسا کڻن ٿا اسان جا ٻار پري ڪريو پئسا نه کڻو سائين پري ڪيو. لعنت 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 هتي هڪڙو مان تي شو آ ڪو تنهنجو شاديء فنڪشن آهي جو ٻال گهران کڻي ويندا تنهنجي. ڀلا هتي جهيڙو ڪرڻ آيا آهيو يا ڳائڻ آيا آهيو يار. سائين ٻه منٽ سائين. همت ڪيو نه بابا اسان کي ٻيو ڪم ڪار به آهي ٻيو فن ڪار به آهي. ها بس سڌو سڌو ڪر سڌو سڌو. ها سڌو ٿي سڌو ٿي هلائي. آيون ٿا. اوڪي ڪيمرا رولنگ ايڪشن ڪيو. هي ڇا طريقو آهي يار ڪهڙو طريقو آهي. ماڻهو نه مار ماڻهو نه مار. اٿئي ڏاڍو اٿئي ماري بوسر. مولود نه آهن چوڻا جيڪو مانجو گانو آ ڀلي ڪر شادي ٻئي سان مان ڇڙو ئي ڀلو ها اهو ٻڌاء نه. ها گانو ڳايان ٿو. ها اهو ٻڌاء نه ڀلي شادي ڪري ٻئي سان مان ڇڙو ئي ڀلو آ. تون نه ڪندين شادي. شادي ڪري نه مان ڇا ڪيان اهو گيت ڇا جي لاء لکيو آ. اڇا هي جيڪو توهان کي گانو ياد ناهي توهان گانو ياد ڪري پوء اچو هالي ٻيو فنڪار آهي وڃي ڳالهايو اچو. ڳايون ٿا سائين. اچو سر اچو. سائين گانو اچو بيستي ته نه ڪيو نه. ڇا جي هر ڪلاڪ ٿي ويو آهي فنڪار ٻيهر ٿو ويا. گهوڙا وارا پئسا ويسا گهوڙا وارا ڪاٿي. پئسا سائين گهوڙا وارا ڪاٿي. گهوڙا وارا نه سان جي. ٻار فنڪار آ ڪو چور آ. ننڍا ٻار پري ڪيو. ها پري ڪر ٻال پري ڪر ننڍا. پئسا. اهي ٻال نه آهن اهي پري ڪر اهي اسان تي غور ڪر غور ڪر. پئسا کڻي وينداسين ٻارن جو. پنج منهنجي منهن ۾ آهن اسان تي غور ڪر. تو جهڙي ته مان به ڪامياب آهيان بس مان هلان ٿو هاڻي. غور وارا ڪاٿي آهن. ۽ مان فنڪار وٺي آيو آهيان مان شاعر آهيان مان البم قرآن ماتي ڪرڻ چاهيان ٿو. ادا هن کي ڪڍرائي اچ. ادا هلو پاڻ وڃون ٿا سائين. مهرباني صاحب. هلو سر هلو. ها هلو ٿا ان کي هاڻي رلي ۾ سائين هن کي اٿارائي هي پنهنجي کي اٿي وڃو پنهنجي کي. ان کي هاڻي هن بند ڪري ڇڏي. هل ڪڍي ڪڍي نه پنهنجي کي ڪڍ گم ڪر يار. ڪڍيس يار ڪڍيس. او مالڪ تو the دنيا ۾ هيڏي آ هيڏي آ هيڏي آ. ڀلا ٿو ٿيندو آ. اڪثر هلو سر هلو هلو گم ٿيو. ادا سامان ويڙا جان ڇڙا جو. ادا اٿي ته ويڙيون نه. بس ويڙ هنن کي انهي کي ويڙي وڃ فن. بند ڪر پنجي سائين بوتل آهي کيسي ۾ جاٿي وڃو ٿا پي پوء اونڌا ٿيا پيا آهيو بند ڪر. مان ٿورو ويهان ٿو پوء وري سڏ ڪريان. نه هي هلو هيڏي آ هيڏي آ. ٻاهر نڪرو هلو. هي ڪمپني نه هوڏي هلو هلو بس ٻي ڪمپني ۾ هلو. سيٽنگ ڪيو او دب ڪمپني تي هلو ٿا. گم ٿيو گم ٿيو هلو. ها سلام ڪيئن لڳي؟ ماشاءالله. ڀلو ويندو. ماشاءالله ماشاءالله. پئسا ڏي ته. ها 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 فرسٽ ڪلاس.